مۇشۇ ئورۇنغا بىزنى جەم بولۇشقا شارائىت ھازىرلاپ بەرگەن، بىزنى مۇشۇ خىزمەتكە مۇۋەپپەق قىلغان جانابى ئاللاغا ھەمد ئېيتىش بىلەن. دېمەككى، بىزنىڭ مۇشۇ ئورۇنغا جەم بولۇشىمىز نۇرغۇن توسالغۇلارغا دۇچ كېلىش ئارقىلىق توسالغۇلارنى يېڭىپ ئۆتكەندىن كېيىن بارلىققا كېلىۋاتقان بىر مەسىلە. ئەمدى بىز پەقەتلا ئەمەلىي ياخشى بىر خىزمەت قىلىش ئەمەس، ئۆزىمىزنىڭ ۋۇجۇدىمىزنى ساقلاپ قېلىشقا قانداق تەدبىر قوللىنىش لازىم؟ شۇ قېرىنداشنى قانداق قىلىپ ئاسراپ قېلىش لازىم؟ مۇشۇ خىلدىكى ھەرىكەت يەنە ئاينداق بولۇپ قالسا، ئالدىنى ئېلىش ئۈچۈن نېمە ئىشلارنى قىلىش لازىم؟ بۇلارنىڭ ھەممىسىنى ھەل قىلىش ئۈچۈن ئەڭ ئەۋۋەل بىزنىڭ مەسئۇلىيەت تۇيغۇمىزنى بىلىش لازىم. بۇنىڭغا قارىتا بىزدە بىر پىداكارلىق روھى بولۇشى كېرەك. بىزنىڭ پەقەت مەسئۇلىيەت تۇيغۇمىز قىسمەن دىنىي جەھەتتىن تەربىيە كۆرگەنلەر ئۆزىمىز بىلەن ئاللانىڭ ئوتتۇرىسىدىكى مەسئۇلىيىتىمىزنى قىسمەن ھېس قىلغۇلۇق. بىز ئۆزىمىزنىڭ شەخسىي، ئۆزىمىزنىڭ نەپسىمىز، ئۆزىمىزنىڭ پەرزەنتلىرىمىزگە كۆرە قانداق مەسئۇلىيەت ئىكەنلىكىمىزنى بۇنى ھېس قىلغۇلۇق. ئەمما ئۆزىمىزنىڭكى قەۋمىمىز، ئۆز ۋەتىنىمىزگە قارىتا قانداق مەسئۇلىيەت ئىكەنلىكىمىزنى ھېس قىلالماي كېلىۋاتىمىز، قېرىنداشلار. پۈتۈن مەسىلە مۇشۇنى ھېس قىلمىغانلىقتىن كېلىگلىك. ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتىگە نىسبەتەن مەسئۇلىيىتى تونۇش، ئۆزىنىڭ پەرزەنتلىرى نىسبەتەن مەسئۇلىيىتى تونۇش، بۇ ئىنساندىن باشقا مەخلۇقلاردىن بارچۇ. مەسىلەن، ئۆزىنىڭ پايدىسىنى ھېس قىلىش ھايۋاننىڭ ھەر قاندىقىدا بار. ھەر قانداق ھايۋانلار ئۆزىگە پايدىلىق ئىشنى قىلىشقا تىرىشىدۇ، ئۆزىگە زىيانلىق ئىشتىن ساقلىنىشقا ئۇرۇنىدۇ. ئۇنچىلىك ئاڭ، ئۇ ئەقىل تەلەپ قىلمايدۇ، قىسمەن سەزگۈرلۈك يېتەرلىك ھايۋانلاردا بار بۇ. ئۆزىنىڭ پەرزەنتلىرىگە كۆيۈنۈش، ھېسداشلىق قىلىش روھى ھايۋاننىڭ ئەركەكلىرىدە بولمىسىمۇ، چىشىلىرىدە بار بۇ ئاڭ. ھەر قانداق بىر ئانا ھايۋان ئۆزىنىڭ بالىلىرىغا كۆرۈنۈۋاتقان بىر روھى، ئاسرايدىغان روھى باركى. ئەمدى بىز ئۆزىمىزنىڭ شەخسىي مەنپەئەتىمىز، ئۆزىمىزنىڭ ئائىلىۋى مەنپەئەتىمىزگە چەكلىنىپ قېلىپ قالساق، بىزنىڭ مەخلۇق بىلەن بىزنىڭ ئىنسانلىقىمىزنىڭ نېمە پەرقى بولىدۇ؟ ئۈنچىلىك مەنپەئەتنى كۆيۈنۈش، ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتىنى ئويلاش ئىنسانىيەتكە يارىشىدىغان ئەھۋال ئەمەسكى. بىزنىڭ چوڭ ئائىلىمىز بولغان قەۋمىمىز، ۋەتىنىمىز، خەلقىمىز ئالدىدا قانداق مەسئۇلىيەت بار؟ بۇنى تونۇش لازىم. بىزدىكى پۈتۈن مەسىلە بۇنى ياخشى تونۇپ يېتەلمەكلىك. ئۇنىڭ ئەكسىچە، ئەڭ ئېچىنىشلىق ئىش، تۈنۈگۈن ئۈلۈشكۈن بەزى دېيىلىپ ئۆتتۈم. بىز ئۇيغۇر دېسەك بولمايدۇ، ۋەتەن دېسەك بولمايدۇ. بىز دۇنيا مۇسۇلمانلىرى يەر شارىغا تىكلەۋاتقان خىلاپەت دەپلا كېتىۋەرسەك بولىدۇ دېگەن بۇ پىكىر تارقاپ قېلىقلىق. بۇ قانداق ئىنسان تارقاتتى؟ قايسى دىننىڭ روھىغا ئۇيغۇن بۇ ئەمدى؟ پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ تارىخىغا قاراپ باقساق، قۇرئاندا ھەر بىر پەيغەمبەر ئۆز قەۋمىگە ئەۋەتىگلىك. مەسىلەن، سالىھ ئەلەيھىسسالامنى سەمۇدقا ئەۋەتتۇق، ھۇد ئەلەيھىسسالامنى ئادقا ئەۋەتتۇق، پالانى پۇستان دەپ، ھەر بىر دەۋەتچى پەيغەمبەرنى ئۆزىنىڭ قەۋمىگە ئەۋەتىگلىك، شۇ قەۋمنى زۇلۇمدىن قۇتۇلدۇرۇش، شۇ قەۋمنى بەختكە ئېرىشتۈرۈش خىزمەت قىلىقلىقكەن. قۇرئاننىڭ روھى بۇ. ئىسلامنىڭ روھى قايسى مەزھەپ بولسا بولسۇن، قايسى يۆنىلىش بولسا بولسۇن، ئورتاق دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ بىرلىككە كەلگەن مەسىلە، ھەر قانداق رايون، ھەر قانداق قەبىلىدىكى مۇسۇلمان شۇ رايون، شۇ قەبىلىنىڭ ئىشىغا مەسئۇل. شۇ رايون، شۇ قەبىلە دۈشمەن تەرەپتىن ھۇجۇمغا ئۇچراپ قالسا، شۇ رايوننىڭ خەلقى قولدىن كېلىشىچە ھەرىكەتكە ئۆتۈپ، شۇ تاجاۋۇزغا، ھۇجۇمغا تاقابىل تۇرىدۇ. تاقابىل تۇرالماي قېلىپ قالسا، ئەتراپتىكىلەر ھەمكارلىشىپ دەپ، بىر ئىتتىپاق قارار قىلىدۇ. ھېچ كىشىنىڭ ئىختىلاپى يوق. ھەتتا مەسىلەن، مۇنداق بىر شارائىتتا ئايال ئېرىنىڭ ئىزنىسىز، قۇل خوجايىننىڭ ئىزنىسىز چىقىپ قاتناشسا دۇرۇس دەگلىك. ئەسلىدە ئايالنىڭكى ئېرىنىڭ رۇخسىتى چىقماسلىق، ئارىلاشماسلىقى لازىم. قۇل خوجايىننىڭ رۇخسىتىسىز ھېچقانداق ئىشنى قىلماسلىقى لازىم. مۇنداق بىر ئەھۋال ئاستىدا قۇل خوجايىننىڭ رۇخسىتىسىز، ئايالمۇ ئۆزىنىڭ ئېرىنىڭ رۇخسىتىگە قارىمايلا خىزمەتكە ئاتلانسا بولىدۇ دەيلىك. ئىسلامنىڭ ھۆكمى بۇ. يېقىنقى 49 يىلنىڭ، 49، 62 يىلنىڭ مابەينىدە بىزنىڭ قەۋمىمىز، بىزنىڭ ۋەتىنىمىز تاجاۋۇزغا ئۇچراغلىق. بىزنىڭ سەزگۈرلۈكىمىز شۇنداق تۆۋەنلەپ كەتكەنكى، مەسىلەن، قېرىنداشلار، بىر قاراقچى، بىر دۈشمەن بىزنىڭ ھويلىمىزغا ھۇجۇم قىلىپ كىرسە، شۇ ھويلىمىزدىكى بىزنىڭ ئاياللىرىمىز، مال-مۈلكىمىزنى قوغداش ئۈچۈن بىز ئەلۋەتتە ھەرىكەتكە ئۆتىمىز. ھەرىكەت ئۆتۈش شەرئەن پەرز. شەرئەن. بىزنىڭ قەتئىي مەجبۇرىيەت. شۇنىڭدەك بىز ياشاۋاتقان مەھەللە شۇ بىزنىڭ ئۆيىمىزنىڭ بىر دەرىجە چوڭايتىلغان قىسمى. دۆلەت شۇ مەملىكىتىمىز، ئۇنىڭ چوڭايتىلغان قىسمى. ھويلىغا كىرگەن دۈشمەن قازىناق ئۆيگە كىرەلەيدۇ. دۆلەتنىڭ سىنىرىدىن، چېگرىدىن ئاتلاپ كىرگەن دۈشمەن قەبىلىگە، رايونغا، رايوندىن مەھەللىگە، ئۆيگە كىرەلەيدۇ. ئوخشاش مەسىلە. بىزنىڭ ئۆيىمىزگە باستۇرۇپ كىرگەن تاجاۋۇزچى، قاراقچىغا تاقابىل تۇرۇش پەرز بولغاندەك، بىزنىڭ مەملىكىتىمىزگە، رايونىمىزغا باستۇرۇپ كىرگەن دۈشمەنگە تاقابىل تۇرۇش، ئۇنى شۇ يەردىن قوغلاپ چىقىرىپ، ئۇنىڭ شەررىدىن خاتىرجەم بولۇش شەرئەن ۋە ئەقلەن بىزنىڭ ئۈستىمىزدىكى پەرز. مۇشۇنداق پەرزنىڭ ئالدىدا تۇرۇپ، بۇ مېنىڭ ئىشىم ئەمەس، بۇنى قانداق قىلسام مەيلى دەپ، نىكاھلاپ ئالغان خوتۇن بالىنى تاشلىۋېتىپ، مەن باشقا كېتىشىم لازىم دەپ چىقىپ كېتىدىغان ئىدىيەگە كەپ قويايلۇق بىزنىڭ قېرىنداشلىرىمىزنى. دىننى چۈشەنگەننىڭ ھالى بۇ. ئاھالىنى تاشلىۋېتىپ، ئۇنى ئازاب ئۈستىدە نىكاھلاپ ئالغان ئايالىڭ، پەرزەنتلىرىنىڭ تۈرمىنى ئورۇنلاشتۇرۇش، شۇنىڭ ئىگە بولۇش سېنىڭ يەنە بىر پەرزىڭ. ئۇنى تاشلىۋېتىپ، مانا پالان پۇستان يەرلىك ئىش قىلسام بولىدۇ، بۇنى كارىم يوق دەپ چىقىۋاتقان ئەھۋال. كىم ئۆگەتتى بۇ دىننى؟ قايسى دىن ئۇ؟ مانداق ئاڭسىز ئەھۋالدا. بىز ئاڭقالغان جانلىقلاردىن پەرقلەنمەيدىغان دەرىجىدىكى بىزنىڭ شەخسىي مەسئۇلىيەت تۇيغۇمىز، ئۆزىمىزنىڭ ئائىلىۋى مەسئۇلىيەت تۇيغۇمىزنى ھېس قىلىپلا، مەن شۇ ئۆزۈمنى بىلسەم، ئائىلە بالا-چاقامنى ئوينىتىپ شۇنىڭ ئىشىنى قىلسام، باشقا نېمە بولسا بولمامدۇ، ۋاقتىم يەتكەندە قاراپ قويارمەن دېگەن ئاڭغا كەپ قېلىدۇ. قېرىنداشلار، بۇ روھتا كەپ قېلىشنىڭ ئۆزى ھايۋان بىلەن پەرقى يوقكى. بۇ ئاڭنىڭ ئۆزى ھايۋاندىن باركى بۇ. ھالىمىز بۇ. بىز ئەسلىدە ئۆزىمىزنى تامامەن خاتىرجەم قىلىش بىلەن بىرگە، تاجاۋۇزدىن، دۈشمەننىڭ زۇلمىدىن تامامەن ئۆزىمىزنى مۇھاپىزەت قىلىپ، خاتىرجەم قىلىپ بولۇپ، ئەتراپتىكى باشقىلار ئەگەر شۇنداق بىر قىسمەتكە دۇچ كەپ قالسا، ئەتراپىمىزدىكى مۇسۇلمان قېرىنداشلارغا ياردەم بېرىش مەجبۇرىيىتىمىز بار. ئەڭ ئەۋۋەل ئۆزىمىزنىڭ مەسىلىمىزنى ھەل قىلىش لازىم. بۇ مىللەتچىلىك ئەمەس. ئىسلامدىكى پەرز بۇ. سېنىڭ ئۆيۈڭگە ئوغرى قاراقچى كىرسە، بۇنى قويۇپ قويۇپ باشقا يەرگە بېرىپ، مەن باشقا ئىشنى قىلىپتىم دەيدىغان بۇنداق بىر تەلىمات يوق دىندا. شۇڭا دىندا ئاساسلىق پەرزنىڭ بىرى، ھەر بىر كىشى ئۆزىنىڭ دىنى، ئەقلى، ئىززەت، ئابرۇيى، مال-دۇنياسى، بۇنى ساقلاش پەرز ئىسلام دىنىدا. ئۆزىنىڭ ئائىلىسىنى قوغداش قەتئىي پەرز. بىزنىڭ چوڭ ئائىلىمىزنى قوغداش ھەققىدە مەسئۇلىيەت تۇيغۇمىز نەگە كەتتى؟ بىزنى مۇشۇنچىۋالا ئېچىنىشلىق بىر قىسمەت كۈتۈپ تۇرغان تۇرۇپ، بىز نېمە ھالدا ياشاۋاتىمىز؟ پەقەتلا ھازىر ۋەتەن داۋاسى، مىللەت مۇجادىلىسى باشقا يىللارغا قارىغاندا ئەڭ مۇكەممەللىشىپ، ناھايىتى ياخشى بىر ئىشنى قىلىپ كېتىپ بارىدۇ. بەك ياخشى ئىشلار بولدى دېگەن گەپلەر تەكرار دېيىلىدۇ. مۇشۇ خىزمەتلەر باشقا يىللارغا قارىغاندا ياخشى بولۇپ كېتىپ بارىدۇ دېسە راست. ئەمما قىلىشقا تېگىشلىك خىزمەت قىلىنىۋاتامدۇ؟ ياق. ھەر بىر ۋىجدان ئىگىسى مۇسۇلمان ئۆزىنىڭ مال-مۈلكى، ئۆزىنىڭ خانىم-قىزلىرىنىڭكى ئىپپىتىنى ساقلاش ئۈچۈن تىرىشچانلىق قىلىش قانداق پەرز بولسا، سېنىڭ ئىشىكىڭنىڭ ئالدىغا ھويلاڭغا بىر تاجاۋۇزچى لۈكچەكتىن بىرسى كېلىپلا سېنىڭ ئاشۇنىڭغا خىرىس قىلىپ تۇرۇۋاتقان بولسا، ئاشۇنى كېچە-كۈندۈز شۇنىڭ بىلەن بۇلاپ، شۇنى قوغلاپ چىقىش سېنىڭ گەدىنىڭدىكى پەرز بولغاندەك، بۇمۇ ئاينداق پەرزنىڭ قاتارىدىن. خىيالىمىز كەلمەيدىكى. بۇ قىلىۋاتقان خىزمەتلەر ئۆزىمىزنىڭ خاتىرجەم بىر راھەت بىر كۈندىلىك ھاياتىمىز رەتكە ساۋاب بولاپ، ئايال پەرزەنتلىرىمىز ئانچە-مۇنچە ئوينىتىپ، ئۇنىڭدىن بىر ئوشۇنغان ۋاقتىمىزدا ئانچە-مۇنچە ۋاقىت چىقىرىپ، تېلېۋىزور كۆرۈۋاتقان، باشقا پاراڭلىشىۋاتقان ئورنىدا قىلىپ قويىمىز خىزمەتنى. ھەتتا بەزىلەر ئاشۇ ئۆزىنىڭ ئوشۇنغان ۋاقتى قىلىپ قويۇۋاتقان ئاڭمۇ يوق ئەمدى. بىكار تۇرۇشقا، باشقا كوچا چۆگىلەش، باشقا لەغەلەشكە رازى. ھەي، مەن پالانى مىللەتتىن، پالانى رايوندىن. مانداق قىسمەتتە بىز. مەن نېمە ئىش قىلىۋاتىمەن بۇنىڭ قاتتىق؟ خىيالىغىمۇ كەلمەيلىك يا. قېنى بىزگە مەسئۇلىيەت تۇيغۇسى؟ بىزنى نېمە قىسمەت كۈتۈپ تۇرۇۋاتىدۇ؟ نېمە ھالدا تۇرۇۋاتىمىز؟ بىز نېمە ئىش قىلىش كېرەكتى؟ بىزنىڭ بەزى ئىشتىكى ئىمكانىيىتىمىز يوق، تاقىتىمىز يوق بولغاندىكىن بىز مۇكەللەپ ئەمەس. مۇشۇنچىلىك قىلالىدۇق دېگەن گەپلەر ناھايىتى جىق قىلىندى. مەنچە بۇ گەپلەر ئاشۇ جاۋابكارلىقتىن ئۆزىنى قاچۇرۇشتىن كۆرسىتىۋاتقان قۇرۇق ئۆزۈرلەر ئۇ. ئاشۇ قېرىنداشلارنىڭ گېپىنىڭ باشتىكى پارچىسى توغرا. بىزنىڭ قۇدرىتىمىز يەتكەن ئىشنى قىلىشقا مۇكەللەپمىز. قاراپ باقايلى رېئاللىققا. ھەر بىر رايوندا تۇرۇۋاتقان قېرىنداشلار قۇدرىتى يەتكەن ئىشنى قىلىۋاتامدا؟ ياقكى. قۇدرىتىڭىز يەتكەن ئىشنى قىلسىڭىز، ئىش باشقىچە بولىدۇ ۋاقتى. ھەر قايسى رايوندا ۋەتەننىڭ ئىچى سىرتىدىكى ئومۇمىي قېرىنداشلار مۇشۇ ساھەدە ئەڭ ئەۋۋەل ئۆزىنىڭ مەسئۇلىيەت تۇيغۇسى تونۇشى لازىم. ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى. ئەڭ ئەۋۋەل، ياق، مەن ئاشۇ رايوندىن كەلگەن مۇسۇلمان بولغان ئىكەنمەن. چەت ئەلدە تۇرۇۋاتقانلار، مەن ھىجرەت قىلىپ چىققاندىن كېيىن، مەن چەت ئەلدىكى ئىمكانىيەتتىن پايدىلىنىپ تەييارلىق قىلىپ، ئاشۇ مىللەت ئۈچۈن خىزمەت قىلىشىم لازىم. ھازىر بۈگۈن مېنىڭ قولۇمدىن نېمە كېلىدۇ؟ ئەتىچۇ، ئۆگۈنچۇ؟ بۇ ۋاقىت باشقا تۇرۇش لازىم. ۋەتەننىڭ ئىچىدە تۇرغانلار ئاينداق ئېغىر شارائىتتا تۇرسىمۇ، قولىدىن كېلىشىچە ھەرىكەت قىلىش، خىزمەت قىلىشى لازىم. ۋەتەننىڭ ئىچىدە تۇرغانلىرىمۇ، چەت ئەلدە تۇرغانلىرىمۇ قولىدىن كېلىشىچە، قۇدرىتىنىڭ يېتىشىچە بىر ئىشنى قىلىۋاتقان سەۋىيەگە يەتمىدۇق-دە. يەتمەس نېمىشقا؟ ئەڭ ئەۋۋەل مانداق بىر ئاڭ يوق. ھەي، مەن پالان يەرلىك يا، مېنىڭ ئەھۋالىم نەدە ھازىر؟ مېنىڭ خەلقىم نېمە كۈن كۆرۈۋاتىدۇ؟ ناھايىتىكى قىسمەن مۇشۇ ھەقتە مەلۇم بىر چۈشەنچىگە ئىگە بولغان ئاڭلىق دەپ قارالغان قېرىنداشلارنىڭ قىلىۋاتقان خىزمىتى، قوشقان تۆھپىسى نېمە؟ ئانچە ئۇچراشقان يەردىن خىتاي بەك زۇلۇمغا كېتىپ بارىدۇ. خەلقىمىزنىڭ ئەھۋالى بەك ئېغىر، بەك ئېچىنىشلىق ئەھۋالدا قالدۇق دەپ مۇشۇنچىلىك دېيىشىپ قوپشاپ كېتەيلىك-دە. ماقۇل، ئېغىركەن، نېمە ئىش قىلىمىز؟ ئاينا ئېغىر زاتى. شۇ ئېغىر ئەھۋالنى ئۆزگەرتىش ئۈچۈن نېمە ئىش قىلىۋاتىمىز، نېمە ئىش قىلىش كېرەكتى؟ نېمە ئىش قىلالايمىز؟ بۇنىڭغا ئۆتمەكلىك. بىزدىكى ئەھۋال رېئاللىق بۇ، قېرىنداشلار. دۈشمەن ھەر خىل ۋاسىتىنى تامامەن يوق قىلىمەن دەۋاتسا، خىيالىي غەپلەتتۇر. مۇشۇنچىۋالا قورقۇنچلۇق بىر تەھلىكىنى ھېس قىلغاندىن كېيىن، بىز ئۆزىمىزنىڭ بىر كىشىلىك ئىشىمىزنى ئورۇنلاشتۇرۇپ كېتىپ بېرىپ، قول قولغا، پۇت پۇتقا تەگمىگەن ھالەتتە خىزمەت قىلىش لازىم. ھېچ قىلمىسام، باشقا قېرىنداشلارنىڭ مۇشۇ ھەقنى چۈشىنىشى ئۈچۈن پىكىرلەشسەك، زىيارەت قىلساق، ئىدىيەۋى خىزمەت، بۇمۇ بىر خىزمەت. خىزمەت قىلىۋاتقانلارغا قولىمىزدا ئىلھام بەرسەك، بۇمۇ بىر خىزمەت. ئىشقىلىپ، نېمە قولىمىزدىن كەلسە، نېمە مۇھىم بولسا، تېگىشلىك ھەسسە قوشۇش لازىم. سائەتلەرچە ئۇخلاۋاتقان قۇرۇق گەپلەر، ناھايىتى ئالىي مېھماندارچىلىق سورۇنلىرى شۇلار بىلەن مەشغۇلكەن. بىزنىڭ ھالىمىز نەدە؟ بىزنىڭ قاش بىلەن كىرپىكنىڭ ئارىسى يېقىن كۈتۈپ تۇرۇۋاتقان خەتەر قاسى، بىزنىڭ ھالىمىز خىيالىي. نۇرغۇن ياخشى ئىشلارغا ئېھتىياج چۈشۈرلۈك. ياخشى ئىشنى قىلىۋاتقانغا ھەممەيلەننىڭ تېگىشلىك ئۆزرى بار، باھانە سەۋەبلىرى بارچۇ. سائەتلەپ، كۈنلەپ ۋاقىت بىھۇدە ئۆتۈپ كەتسە، خىيالىمىز كەلمەيدۇ. مەسىلەن، يۇقىرىدا ئابلەت ھاجىم بىر سودالىق كىشىنىڭ كۈندە بىر ياخشى ئىش قىلىشنى نىيەت قىپتىكەن. شۇ نىيىتىگە ئاساسەن، بىر كۈن ياخشى ئىشقا نېسىپ بولماي، بىر چەت ئەللىك ئىنسانغا ياخشىلىق قىلغانلىقىنى دەپ ئۆتتى. مەسىلەن، ئاشۇ نورمال ئۆزىنىڭ ھەممە شارائىتى تولۇق بىر خاتىرجەم ئىنساننىڭ ئىشى. شۇ ئادەم كۈنىگە بىر ياخشى ئىش قىلىپ قويۇشنى نىيەت قىلىپ، ھەرىكەت قىپتۇ. بىز ما قىسمەتتە، ما خەتەردە تۇرۇۋاتىمىز. مۇشۇ قىسمەت، مۇشۇ خەتەردىن خەلقىمىزنى قۇتقۇزۇش ئۈچۈن بىز كۈنىگە بىر ياخشى ئىش قىلىپ قويۇۋاتقان نىيەت كەلدۇقمۇ؟ كەلگەن نېمە ئىش قىلدۇق؟ مانداق غەپلەتتە بىز. ئەڭ ئەۋۋەل بۇ ئىرادىگە بىز كېلىشىمىز لازىم. يۈز مىڭلاپ كىشىلەر تۈرمىدە. بىگۇناھ. داۋاملىق تۇتقۇن قىلىنىۋاتىدۇ، ئۆلتۈرۈلۈۋاتىدۇ. ئۇنى بۇنى دېيىشىپ قاپ، قاپشاپ كېتىگلىك. ئۆزىمىزنىڭكى ئۇششاق-چۈششەك ئائىلىۋى ئىشلار، خۇسۇسىي ئىش، ئۇيقۇ، راھەت-پاراغەت. كىچىككىنە جىسمانىي جەھەتتىن يا روھىمىز ئېغىر كېلىدىغان ئىش بولۇپ قاپ قالسا، بىر باھانە قىلىپ كېيىن تۇرىمىز-دە. ئەمما ئاغزىمىزدىن ئانچە-مۇنچە دېيىلىۋاتقان جىھاد قىلىش لازىم. جىھادنىڭ مەنىسى نېمە؟ ئانداق مەشەققەتكە، جاپاغا چىداپ كۈرەش قىلىش. شۇ جاپاغا چىداپ، قولىمىزدىن كەلگەن خىزمەتنى قىلىش ئۈچۈن بىز قايسى بىر تەييارلىقتا، قانداق پىكىردە ھازىر؟ ئۇنىڭ ئەكسىنچە، خىزمەت قىلىۋاتقان ناھايىتى ئاز ساندىكى شۇ روھ كېلىشى تىرىشىۋاتقانلارغا ياخشى قىلىۋاتقان ئىشلىرىنى قوللاپ-قۇۋۋەتلەپ، مۇۋاپىق بولمىغان تەرەپتىكى چىرايلىق مەسلىھەت بېرىپ، مۇشۇ تېخى ياخشى ماڭسۇن دەيدىغاننىڭ ئورنىغا 15 يىل، 20 يىل مەدرىسە كۆرگەن، نەچچە يىللاپ مەن باشقا يەردە تۇردۇم دەپ ئۆزىگە ۋىۋىسكىسى بارغان، چوڭ بىر ماركىنى چاپلاپ، مەن مانداق دەپ يۈرگەن نۇرغۇن يېشى 40، 50گە بارغان قېرىنداشلار بار. بۇنىڭغا ھېسداشلىق قىلىدىغاننىڭ ئورنىغا ئولتۇرغان، قوپقان سورۇننىڭ ھەممىدە غەيۋەت قىلىپ، پىتنە يىغىۋاتىدۇ تاقىتىقلىق. ئۇلار ئۇنى قىلىپ، بۇنى قىلىپ، ئۇنى قىلالماي قالدىم، ئۇنى قىلىش لازىمدى دېگەن گەپلەر. ھەي ئىنسان، سەن نېمە ئىش قىلدىڭ؟ سەنچۇ؟ ھېچقانداق ئىش قىلمىغلىق. ئەمما ئاغزى دەۋالغان بىر يىغلىق تەلۋىنە چوڭ گەپ. شۇنى قىلىش لازىم. ۋا شۇنى قىلىش ئۈچۈن نېمە ئىش قىلدىڭ شۇ؟ يوق ھېچقانداق ئىش. ئەمما مەلۇم مىقداردا بولاۋاتقان خىزمەتلەرگە قارىتا باشقىلارنى سەپەرۋەرلىك قىلىش، ئۆزىنى ھېسداشلىق قىلىشنىڭ ئورنىغا ئاشۇنى ئەتراپتىن توزۇتۇشقا ئۇرۇنىدۇ. داۋاملىق غەيۋەت شىكايەتتە. ئەمما شۇ شەخسنىڭ سالاھىيىتىنى تەكشۈرسەك، ئىزى 10 يىل، يۇقىرىسى 30 يىل مەدرىسىدە ئوقۇغۇلۇق. تا نەچچىسىنىڭ ئاغزىدىن ھازىرمۇ جىھاد ئۇ بۇ دېگەن گەپنى چۈشمەگلىك. ئاللانىڭ ئالدىغا نېمە دەيسەن ھە؟ ئەي كاززاپ! سېنىڭ قىلغان ئىشىڭ بۇ. ئاغزىڭدا بۇ گەپنى دەۋاتىسەن، ئەمدى نېمە ئىش قىلدىڭ؟ قولدىن كەلگەن ياخشىلىق قىلىۋاتقانلارغا ھېسداشلىق قىلىدىغان، مەسلىھەت بېرىدىغان ئىش يوق. ئۇلارغا ھۇجۇم قىلىسەن، غەيۋەت شىكايىتى قىلىسەن، ئاغزىڭدا بۇ گەپنى دەپ يۈرسەن، يا قىلمايسەن، قانداق ئىنسانسەن دەپ ئاللا سوراققا تارتسا، نېمە دەپ جاۋاب بېرىدۇ يا بۇلار؟ خىيالغا كەلمەگلىك. مۇشۇنىڭ ھەممىسىنىڭكى مەسىلە نەدە؟ ئاڭسىزلىق، ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇمىغانلىق، مەسئۇلىيەت تۇيغۇسىنى، خەتەرنى ھېس قىلمىغانلىق. پەقەت باشقىلاردىن ئاڭلىۋالغان بىر گەپنى بىلگىلىكتە، ئۇنى قانداق ئەمەلىيلەشتۈرۈشنى ھېچقانداق مەلۇماتى يوق. ما ئەھۋالغا دۇچ كېلىۋاتىمىز، قېرىنداشلار. مانداق بىر ئەھۋال تۇرۇۋاتىمىز. يەنە بىر چوڭ ئاپەت، بىز ئاشۇنداق خەتەردىن قۇتۇلۇش، تەسىرلىك بىر خىزمەتنى قىلىش ئۈچۈن تامامەن بىرلىك، باراۋەرلىككە ئېھتىياجىمىز بار، بىرلىشىشقا. مەلۇم ساھەدىكى ھەقنى تونۇغان پىداكار قېرىنداشلار شۇ بىرلىك، باراۋەرلىكنى قولغا كەلتۈرۈشنى قاتتىق تىرىشىقلىق. ئەمدى ئاۋامۇنناستىن خاپا بولغىلى بولمايدۇ. يەنى مەلۇم بىر ياخشى ئىش قىلىش نىيىتىگە كەلگەن يا ياخشى ئىش قىلىۋاتقان قېرىنداشلارنىڭ ئىچىدىمۇ بىرلىك، باراۋەرلىككە بولغان چۈشەنچە تېخى تۆۋەندە. مەسئۇلىيەت تۇيغۇسى تۆۋەن بولغاندەك، ئۇ بىرلىكنىڭ قانداق مۇھىملىقى، قانداق قىلغاندا بىرلەشكىلى بولىدىغانلىقى، بىرلەشكىلى بولغاندىن كېيىن قانداق نەتىجىلەرنىڭ بۇنى ئۇقۇلماقلىقى. بىر ئامال قىلىپ باشقىدىن سۇقۇم چىقىرىش، ياراتماسلىق بولسا، ھەممە ئىشقا مەن ئاكا بولسام، مەن يېتەكچى بولسام بولدى دېگۈسى كېلىدىغان، ئەمىسە ئاكا بولغان يېتەكچىنى تېخى ئۇقمايۋاتقان، باشقا بىرسىنىڭ قېشىغا كەلگۈسى كەلمەيۋاتقان مانداق بىر شۇملۇق بار-دە. ھەر قانداق سورۇن تەكرار دېيىلىپ كېلىدۇ. مانا بۇ كۈچ بىرلىكتە دەپ. كۈچ بىرلىكتە. مەسىلەن، بىرلەشكەن ۋاقىتتا تەسىرلىك ئىشنىمۇ قىلغىلى بولىدىغانلىقى ھەم ھۇجۇمدىن، خەتەردىنمۇ ساقلانغىلى بولىدىغانلىقى نۇرغۇن ئەمەلىي مىساللار بىلەن كۆزىمىزگە كۆرۈنۈپ تۇرۇقلۇق. بۇ بىرلىك ئارقىلىق خەتەردىن ساقلىنىش، ياخشى ئىشنى قىلىش ئىنسانىيەت جەمئىيىتى ئەمەس، ھايۋاناتلار جەمئىيىتىمۇ كۆرۈلەگلىك. قاراپ باقايلى، ھايۋاننىڭ ئىچىدە بىر ياۋاش، ئۆزىنى ھېچقانداق قوغدايدىغان قورالى يوق ھايۋان كالا. كالا ئۆزىنى قوغدايدىغان قورالغا ئىگە ئەمەس ئاساسەن. ئەگەر بۇنىڭغا يولۋاس ھۇجۇم قىلىپ كەلسىچۇ، يالغۇز بولۇپ قالسا، تامامەن يولۋاس يەم بولۇپ كېتىدۇ ئەمدى بۇلار. ئۈچ يا تۆت بولۇپ بىرلىشىۋالسىچۇ، بەزى فىلىملەردە كۆرىمىز، يولۋاس ھۇجۇم قىلىپ كەلگەندە دەرھال بىر شەيگە كېلىدۇ-دە. ھەممىسى بىر-بىرىگە ئارقىسىنى قىلىپ تۇرۇپ، يولۋاس تەرەپكە ئالدىنى قىلىپ تۇرىدۇ-دە. قايسى تەرەپتىن كەلسە شۇ تەرەپتىن ئۆزىنى قوغدايدۇ، ئاڭغا بىر قوغدىلىپ قالىدۇ. ئاددىي مىسال، ئاش كالىدىن ئىبارەت بىر ئاڭسىز ھايۋان جىندا بىرلىشىۋېلىش ئارقىلىق، بىر نەچچە بىر ئورۇنغا كېلىش ئارقىلىق يولۋاسنىڭ ھۇجۇمىدىن، يىرتقۇچ ھايۋاننىڭ ھۇجۇمىدىن ئۆزىنى مۇداپىئە قىلالايدۇ. كىچىك بالىدىن تارتىپ بىلىدىغان مىسال بۇ. دېمەك، بۇ بىرلىك ئارقىلىق قولغا كەلگەن نەتىجە. ئانداق بىرلەشكەن ۋاقىتتا ھەر قانداق تەسىرلىك ئىشنى قىلغىلى بولىدىغانلىقى تەكرار سىناقتىن ئۆتەيلىك، ھەممەيلەن بىلىمىز. شۇنداق تۇرۇپ، بىرلىكنىڭ ئەھمىيىتى ئاشۇنچىۋالا كۆزگە كۆرۈنۈپ تۇرۇپ، بۇنىڭ كېلىشىنى خالىمايمىز-دە. بىر ئامالنى قىلىپ بىر-بىرىمىزدىن ئەيىب تاپقىمىز، سۇقۇم چىقارغىمىز كېلىدۇ. ئۇ پەيغەمبەردىن باشقا ھېچقانداق كىشى ئەيىبتىن خالىي ئەمەس. ئانداق بىرلىشىپ كېتىپ ئىسلاھ قىلىدىغان نەرسە ئۇ. داۋاملىق ئىسلاھ قىلىش لازىم. بىزنىڭ ۋەزىپىمىز ياخشى ئىشنى قوللاپ-قۇۋۋەتلەش، خاتانى تۈزىتىش. ۋەزىپىمىز بۇ. بىز دىنىي چۈشەنچە ئېنىق بولمىغاندەك، بىزنىڭ ئۆزىمىزنىڭ مىللىي چۈشەنچىمۇ ئېنىق بولالماي قالغانلىق. پەقەت قۇرۇق مىللەتچىلىك ئىسلامدىن تەنقىد قىلىنغانلىق، ئەيىبلىنىپ، بىز ئۇنىڭغا قارشى. ئۇنىڭ ماھىيىتى نېمە؟ ھازىر بىزنىڭ ئۈستىمىزگە چۈشۈۋاتقان مەسىلە، مەسئۇلىيەت نېمە؟ بۇنى پەرقلەندۈرۈپ مۇئامىلە قىلىش لازىم. بۇنى چەك-چېگرىسىنى ئاجرىتىۋېلىش لازىم. بىزنىڭ ئۈستىمىزگە چۈشكەن بۇ مەسئۇلىيەتتىن ئۆزىنى قاچۇرۇش ئۈچۈن بىز ما ۋەزىپىگە قارىتا خىزمەت قىلىپ قالساق، مىللەتچىلىك قىلىپ قالغان بولۇپ قالىمىز دەپ باشقا بىر سەپسەتىنى ئويدۇرۇپ چىقىرىپ، مىللەتنى قايمۇقتۇرۇپ قاچىشنى قىلدۇق. مۇشۇ خىلدىكى پىكىردىن بەلكىم خىتاينىڭ ئىستىخبارات پايدىلىنىۋاتقان بولۇشى مۇمكىن. ئۇنىڭ ئىشىغا كەلگەندىن كېيىن. مۇشۇ ئەھۋالدا قېرىنداشلار، بىز ئەگەر ئۆزىمىزنىڭ ئىنسانىي ۋە ئىسلامىي مەسئۇلىيىتىمىزنى تونۇپ يېتەلىسەك، بىزنىڭ كۆزىمىزگە كۆرۈنۈپ تۇرغان مۇشۇ خەتەرلىكلەردىن ساقلىنىش ئۈچۈن نېمە ئىش قىلىشنىڭ لازىم ئىكەنلىكىنى بىلىپ يېتەلەيمىز، كۈتكەن نىشانغا يېتەلەيمىز. ئەگەر ئىنساپ قىلمىساق، بۇ خەتەرنى ھېس قىلمىساق، بۇ جەھەتتە بىز قولىمىزدىن كەلگەن بىر خىزمەتنى بېجىرمىسەك، ئاللانىڭ ئالدىدا نېمە دەپ ھېساب بېرىمىز ئۇ ۋاقىتتا؟ بىزدە پەقەت پىداكارلىق يوق. مېنىڭ پىداكارلىقنى يوق دېيەلەيمەن-دە. يوق دېيىش، پىداكارلىق دېگەن نېمە؟ پىداكارلىق ئۆزۈڭنى ئۇنتۇتقان ھالەتتە بارلىقىڭنى خىزمەتكە بېغىشلاش. بۇ پىداكارلىق. قىسمەن خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلار بار، ئۇ بار. ئەمما يېتەرلىك پىداكارلىق شۇ يوق. قىسمەن قېرىنداشلاردا مەسئۇلىيەت تۇيغۇسى ھېس قىلىپ ناھايىتى ئاز ساندا ئەمدى. مۇتلەق كۆپ ساندا قېرىنداشلار ئۆزىنىڭ مەسئۇلىيەت تۇيغۇسى تونۇپ يېتەلمىگەن. گەرچە ئۆزىنىڭ شەخسىي مەسئۇلىيىتى، ئائىلىۋى مەسئۇلىيىتى تونۇغان بولسىمۇ، ئۆزىنىڭ خەلقى، ئۆزىنىڭ ۋەتىنى، مەملىكىتى ئالدىدا قانداق مەسئۇلىيىتىنىڭ بارلىقىنى تونۇپ يېتەلمەكلىك. پۈتۈن خاپىلىق بۇنىڭدىن چىققانلىق، قېرىنداشلار. ئەمدى بىز مەسئۇلىيەت تۇيغۇسىنى تونۇش ئۈچۈن نېمە ئىش قىلىش لازىم؟ ئاش ئاز ساندىكى خەتەرنى ھېس قىلغان، مەسئۇلىيەت تۇيغۇسىنى ھېس قىلغان، تونۇغان قېرىنداشلار پۈتۈن بارلىقى بىلەن بىر پىداكارلىققا ئۆتۈش لازىم. پىداكارلىقتا بىرىنچى قەدەمدە قىلىدىغان خىزمەت ئاڭقاغاننى شۇ روھ، شۇ ئاڭغا ئەكېلىش لازىم. ئۇلار ئەتراپىدا شۇ ئاڭغا ئەكېلىش لازىم. شۇنداق قىلىش ئارقىلىق بىز ھەممەيلەننىڭ ئۆزىنىڭ مەسئۇلىيەت تۇيغۇسىنى تونۇيالايدىغان بىر سەۋىيەگە ئەكېلىش، ھەممەيلەن پىداكار بىر روھقا ئەكېلىش ئۈچۈن ھەرىكەت قىلىشىمىز لازىم بىرىنچى قەدەمدە. ئەگەر مۇشۇ مەسىلىنى ھەل قىلىپ كەتسەك، باشقا ھەر قانداق خىزمەت ئۆزلۈكىدىن ۋۇجۇدقا چىقىدۇ، ئىنشائاللا. ئەمدى قېرىنداشلارغا بەزى مەسىلىنى تەپسىلىي مىسال تەرىقىسىدە دەيمەن دەپ بىراز گەپنى ئۇزارتىپ قېلىپ قالدىم. دوكتور ۋاقىتنىڭ توشقانلىق خەۋىرىنى بەردى. ئەمدى ۋاقىت مۇناسىۋىتى بىلەن قېرىنداشلارنىڭكى سەمىگە سەمماق شۇغان مېنىڭكى مۇلاھىزە پىكرىم بۇ قەدەر. قېرىنداشلارنىڭكى دىققەتلىك تىڭشىغانلىقى ئۈچۈن ھەممەيلەنگە رەھمەت ئېيتىمەن. ھەممەيلەنگە ئاللا تائالا مۇشۇ ھېس تۇيغۇنى ھېس قىلىشقا، ئۆزىمىزنىڭ ئىنسانىي، ئىسلامىي مەجبۇرىيىتىمىزنى ئادا قىلىش ئۈچۈن پىداكارلىق بىلەن خىزمەت قىلىدىغان بىر روھقا ئىگە قىلسۇن. شۇنىڭغا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله، ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله، ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا. هذا القرآن هو الهادي.